عبدالغفار بلوچ، مئے دکان ءِ نام بلوچ کلات ہاؤس۔ اور شمارا ہر وڑیں گدی چیزے لوٹی، مئے گونا رابطہ بکنے۔ مئے کرا گدے ہول سیل ءُ ریٹیل دوئیں کار بیتیں۔ مئے دکان ڈس و نشان ایں دشتی مارکیٹ تربت۔